السلام علیکم یوٹیوب ءِ گواراں، شما چون ات؟ ما اللہ ءِ شکر ءَ وش جوڑ۔ ما مرچی شمئے واسطہ بنائینگے پل گوبی۔ اے سے پامے پل آں، سے دانگ چماٹے آں، سے پیماز آں، دو آلو آں، دو سبزی مرچ آں، اور ادرک، لہسن اور دھنیا۔ نی شمارا و خبر ہے نا، سردی ءَ سبزی تازہ تازہ درکے، آئی ذائقہ دار، وش، مئے لوگا بھی شوق ءِ سر درو پل گوبی ورنتے۔ ما مرچی ہمیشی پل گرادگئی۔ نی ہمیشی اشنا ما برا، پدا گڑا ما پر کنانے اور شمارا پیش دارنے ما چون گرادے پلارا۔ نی ایشی نا پل گوبی نا اے طریقہ چو برگے کسان کسان، باز کس باز زنڈ زنڈ بریتے، بلے ما کسان کسان برینے نا۔ باز کس ہمے گوشی کہ ما پل گوبی ءَ گراداں، من ما سور نہ بی نا۔ اے سور ہما ٹائما بی ایشی توکا کہ ما پیماز ءَ شما زیادہ کنیت نا، اور پیماز ءِ توکا ایشی را سور ترینیت اور اسپیت نہ بیتے۔ نی ایشاں ما کٹنگ کنے سجینا نا، پدا اور ایشاں ما گرادے۔ ایشی درو چیز ما برتا، پیماز، آلو، گوبی، ٹماٹر ما سائیں پیستا، ادرک، لہسن ما پیستا، باقی ما خشک مسالے ہیں نا۔ سوری مرچ یک چمچی، ہلدار نیم چمچی، نیم چمچی گرم مسالہ، نیم چمچی چپتگے دانا، واد وتی ذائقہ مطابق نا۔ نی ہر کا سبزی ءَ باز کس مسالے نا تیز کنت، کمو سوچاک بہ بے نا، بلے مئے لوگ ءَ سوچاکے نہ ور نا، ما کم مسالہ مان کنیں۔ اے کنڈا ءِ توکا مئے سبزی مسالے نا، ایشاں ما دانا، پودنا، مرچ، پیماز مان کتا، پدا آخری آمڑی ءَ مان کنیں، مچھی ہم واد جتگا ایر کتگا، نی مشنا شودا، پدا اے سبزی مسالے نا چوکا مان کنا، دانکہ مو بوڑا نا دا پر کنا، رندا ایشاں چوکا۔ تیل مان کنگے آنے۔ سبزی ہے نا، سبزی ءِ توکا کمو تیل زیادہ بہ بی نا، کم سے کم سے استانے قدا مانی بہ بی، سے پامے پلا۔ ایشی کم پیماز نا مان کنی۔ پیماز ایشی میں سور ترتا نا۔ ایشی میں تو پل گوبی نا مان کنی۔ پل گوبی نا شری سر ملائنی، ادرک لہسن مان کنی۔ ما ایشی پل گوبی مان کتا نا۔ اے ادرک لہسن بھی دو چمچ ما مان کنی نا۔ انی مشی تو آلو مان نہ کنا۔ ایشی شری سر کمو سور ترینا، پورا کمو رندا آلو آنے مان کنا۔ ایشاں مئے گوبی بھی سور ترتگ نا، نی ایشی توکا ما آلو نا مکس کنے نا۔ آلو نا مکس کنے، پدا ایشی توکا ما مسالہ بھی مان کنے اور چماٹے بھی مان کنے، پدا ایشی سلو سلو آسے سرا گرادے نا کہ آلو بھی گرادی، گوبی بھی نرم ترتی۔ اے مئے مسالے ہیں، من شمارا گو کجام کجام مسالے ہیں، شما مکس کنے۔ اور اے چماٹے ہیں، چماٹا ہم پیستگ انت، تو پیسو کے توکا نا، چماٹا پیسو میں پیستگ انت۔ باقی مسالہ یکدم گوبی ہے تو چماٹا یکدم مکس بہ بی، ظاہر مہ بی نا، ہمیشکا پیستگ۔ نی ایشی را ما مکس کنے، پدا ایشی دمے سرا ہلس کنے، وت آلو گردی نرم بیتی۔ مئے ایشی بو تیار بیتا، پل گوبی ہے، شما بچارے تو ایشی اسپیت بھی نیا، سو سورا آلو بھی گرستگ نرم نرما، باز زبردست بنتگا۔ شما بھی ضرور اے ریسیپی ءَ بہ بنائینیت۔ مچھی بھی ما پتکا، سبزی مسالہ مان کتا، نان بھی ما تینے پتک نا۔ شما بھی ضرور اے ریسیپی ءَ بہ بنائینے، بچارت، باز زبردست ریسیپی ہے۔ دو روچ ایشی ما باغانا آپ نہ داتا نا، تو اشک ترگے دے گیا نا۔ جو اشک ترتگ دنزا پر ما آپ نہ داتگ۔ اے چہ کسانے ما کشتگ نا۔ نازبو ءِ بج نا، چہ ارتے ارتے نا کسانے نا، کرزروئے توکا ما نازبو ءِ بج مان کتا۔ انی شما زانت انی میچ چلگ ءَ فٹبال ءِ۔ انی چک بھی سجے روچ منی لوگا مصروف آں میچ ءِ چارگ ءَ گو۔ لیپ ٹاپ ءِ دیم ءَ سجے روچ نشتگ ءَ میچ چارگ ءَ آں۔ اے لہتے چکان ءَ یک ٹیمے سپورٹر ءَ، لہتے یک ٹیمے سپورٹر ءَ۔ اے شمارا بارے کجام ٹیم دوست بیتے؟ یا شما کمنٹ ءِ توکا منارا بگوشتا۔ مرچی زینب وتی چشمے ءَ گو چو تیاری اتکا ٹیوشن ءَ، نی ہی ہستے کلگ ساہی پر نبی، نی مرچی کلپی وارتگ، دپ کلپی ءَ چہ مینے۔ منی چک ترگ ءَ شتہ بوتگ نا، نی اود ءَ ایشانا ویڈیو بنائینتہ، ونٹرلینڈ ءَ شتگاں چکرگ ءَ۔ نی ما گوشتہ ما شمارا بھی ویڈیو نا پیش دارنا، اود ءَ چو وشیں سرد بازیں، برف باری وغیرہ درو چیز بیتے، باز خوبصورتیں جاگہے۔ شما بھی برو اتاں اود ءَ۔ شما بھی برو اتاں اود ءَ چکرگ ءَ، -10 ڈگری، اود ءَ سردی انچو بازے، باز وشیں جاگہے نا۔ من ہمشی ویڈیو پیش داشتگا، ما آغو نی ما چے کناں، ما چوشی جاگہے شت نہ کناں، منا سرد باز کنتے۔ پیسہ بھی باز نہ لگیت، 1500 روپے ٹکٹ یک کسی ہے، گھنٹہ ای ترا کلی توکا، اور گھنٹہ ای چہ زیادہ تو اود نشت بھی نہ کنے، مطلب سرد باز ہے۔ ترا دستانہ، جیکٹ وغیرہ درو چیز نہ کڑی، ہمدے لوگا چہ تو وتی بوٹ پادا بکن، برو اود وت ترا دستانہ، جیکٹ وغیرہ کل ترا وت دنتے۔ ہمدا چہ ختم بیتے، باندا انشاءاللہ نوکیں ویڈیو نما واپس کایاں، شما نما دوبارہ ملاں۔ باقی دعایانی توکا یاد بکا، اگر منی مطلب چینل شمارا دوست بی، گڑا منا سبسکرائب بکنے اور لائک بکنے تا۔ دعایانی توکا یاد بکا۔ وشی، اللہ حافظ۔